دوستن کي مان ٻڌائيندو هلان ته هڪ ڀيرو ٻيهر ته عزيز الله بگٽي ڪي طور رهي ڪري سعودي ۾ الائي قطر ۾ مولا علي مشڪل ڪشا مولا علي شير خدا جي خلاف گهٽ وڌ پيو ڳالهائي ۽ شيعت برادر سنڌ وارن کي عرض آهي ته ۽ پوري پاڪستان ۾ پوري بيروني ملڪ ۾ ته هن جي خلاف قانوني ڪارروائي ڪئي وڃي ڪي عزيز الله بگٽي پاڻ کي سڏائي ٿو ته پنهنجا حلالي پٽ ٿو سڏرائي معنيٰ هيو حرامي پر ڪٿان مولا علي مشڪل ڪشا جي شان ۾ وڏي گستاخي ٿو ڪري سوشل ميڊيا تي ٽڪ ٽوڪن ۾ فيس بڪ ۾ ته ڪٿو عزيز الله بگٽي کي مان ٻڌائڻ ٿو چاهيان ته هن سوشل ميڊيا جي پليٽ فارم تي ته جيڪر تون سنڌ ۾ هجين ها ته تنهنجي اسان اها مڳي لاهيون ها ته توکي سمجهايون ها ته تون مولا علي مشڪل ڪشا جي شان ۾ ڪيئن گستابي گستاخي ڪندي ڪبي آهي ڪيئن لفظ ڳالهائبا آهن مولا علي جي شان ۾ ڪيئن گستاخي ڪبي آ پر مان اها وزير اعليٰ سنڌ وڏا وزير سيد مراد علي شاهه ۽ وزير اعظم شهباز شريف مطالبه آهي ۽ سيد عاصم منير تون ته ته بلوچستان سرفراز بگٽي ٿو ته اپڻي بگٽي جي خلاف ڪيس داخل ڪيا وڃن ۽ هن کي سخت اوڏانهن پاسپورٽ ۽ هن جو ويزو ڪينسل ڪيو وڃي ته هن کي پاڪستان ۾ آندو وڃي ته هن کي دردناڪ هڪ عبرتناڪ نشانو بڻايو وڃي جيئن هن کي ٽارگيٽ ۽ جيئن اهڙي حساب سان هن کي مٿو ڪيس داخل ڪيا وڃن جيئن مولا علي مشڪل ڪشا شان ۾ يا پنتن جي شان ۾ گستاخي نه ڪري سگهي.